سلام و دروت، مروچی 16 نومبر 2022 انت۔ ضلع گوادر ءِ مروچیگیں نوکتریں ہندی ہالانی گوما گوادر سٹی نیوز ءِ ٹیم شمئے ہزمتا ساڑی انت۔ بیا دلگوش کنیں گوادر ءِ ہندی ہالاں۔ قائد اعظم یونیورسٹی اسلام آباد، یونیورسٹی آف واہ کینٹ و انسٹیٹیوٹ آف ریجنل اسٹڈیز اسلام آباد ءِ یک وفدے ءَ گوادر یونیورسٹی ءِ تر و تاب کتگ۔ یونیورسٹی ءِ سیمینار ہال ءَ نودربراں فیکلٹی ممبرانی ہمراہی ءَ یونیورسٹی آف گوادر ءِ وائس چانسلر پروفیسر ڈاکٹر سید منظور احمد ءَ وفد وش اتک کتگ۔ یونیورسٹی آف گوادر ءَ گوادر ءِ بابت ءَ سرپدی داتگ۔ قائد اعظم یونیورسٹی اسلام آباد ءِ اسسٹنٹ پروفیسر ڈاکٹر سلمہ ملک، انسٹیٹیوٹ آف ریجنل اسٹڈیز اسلام آباد ءِ ڈاکٹر ریما شوکت ءَ علاقائی امن و سلامتی و گوادر ءِ اہمیت ءِ بابت ءَ تران ہم کتگ۔ گوادر ءِ وائی چوک دگ ءِ سرا مروچی حق دو تحریک ءِ نندانک و زہرشانی ءَ 21 روچ سرجم بیتگ، بلے انتظامیہ و حکومت ءِ نیمگا مذاکرات ءَ کس دیما نیاتکگ۔ مروچی حق دو تحریک بلوچستان ءِ سروک مولانا ہدایت الرحمن بلوچ ءَ حسین واڈیلہ ءِ سروکی ءَ لس مہلوک ءِ مزنیں کچے ءِ ہمراہی ءَ ننداک جاہ ءَ بگر داں سی پیک دگ ءِ سرا یک روانکے کشتگ۔ روانک سی پیک دگ ءِ سرا اوشتاتگ و روانک ءَ بہر زوروکاں زہرشانی و نعرہ بازی کتگ۔ حق دو تحریک ءِ نیمگ ءَ یک برے پدا حکومت ءَ گوشگ بیتگ کہ مئے بنکی لوٹاں زوت پیلو بہ کن ئے۔ اگاں 20 نومبر ءَ مئے لوٹ پیلو کنگ نہ بیتاں، گڑا ما گوادر پورٹ ءِ ہمراہی ءَ سی پیک ءِ کار ءَ ہم بند کنیں۔ گوادر ءِ نامی سیاسی و راجی کارست میر ارشد کلمتی ءِ سروکی ءَ وادی ڈورہ ءِ یک وفدے ءِ ہمراہی ءَ ڈپٹی کمشنر گوادر عزت نذیر ءَ گوں گند و نند کتگ۔ اے وفد ءَ اسسٹنٹ کمشنر ریونیو حمود الرحمن ہم ساڑی بیتگ۔ میر ارشد کلمتی ءَ وادی ڈورہ ءِ زمین و آیانی کاغذی کاروائی نہ بیگ ءِ جیڑہ ءَ ڈی سی گوادر ءِ گوما گپ جتگ و گوشتگ کہ اے باز کوہنیں جیڑہ ئے۔ 2007 ءَ چہ سرکار اے زمین ایکوائر داشتگ انت، بلے سرکار ءِ نیمگ ءَ جاگہانی مکمل قیمت دئیگ نہ بیتگ۔ ہمے واستہ وادی ڈور ءِ مردماں وتی لوگ ہالی نہ کتگ انت۔ ڈپٹی کمشنر گوادر عزت نذیر ءَ وفد ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ مئے جہد ہمیش انت کہ شمئے جیڑہ ءَ زوت حل بہ کنیں۔ ڈسٹرکٹ ہیلتھ آفیسر گوادر ڈاکٹر عبدالواحد بلوچ ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ ما سی سدی دشت ءِ انچارج مولا بشک ءَ ملیریا ٹیسٹنگ ءِ حوالہ ءَ ٹریننگ داتگ، ملیریا ءِ ٹیسٹ کٹ و دوائی ہم داتگ۔ سی سدی دشت ءِ نزیک گور ءِ مردماں نوں ملیریا ٹیسٹ ءُ دوائی ءِ واستہ گوادر ءَ آیگ ءِ ضرورت نہ انت، پرچا کہ ٹیسٹ ءُ دوائی ءِ آسراتی ہمودا پجارینگ بیتگ انت۔ جیونی ءِ پٹرولنگ ٹیم ءَ یک ڈنی غیر قانونی ٹرالر سی کنگ 3 رجسٹریشن نمبر بی 20617 گوں 17 مردماں دستگیر کتگ۔ ڈائریکٹر جنرل فشریز میر یوسف میر سیف اللہ کھیتران ءَ میڈیا ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ غیر قانونی ٹرالنگ ءِ ہلاپ ءَ کاروائی کنگ ءِ واستہ مئے جہد برجاہ انت۔ اے ساعت ءَ آئی ءِ ہمراہی ءَ ڈائریکٹر میرین مشتاق احمد ہم ساڑی بیتگ۔ حق دو تحریک بلوچستان نندانک ءِ تہا مروچی دلبڈی ایوارڈ گوادر ءِ قبرستانانی صفائی ءُ دگہ راجی کارانی جہدکار اکرم غلام شاہ، وحید مراد ءُ عبدالقادر ءَ دئیگ بیتگ۔ اش اتاں مروچیگیں ہندی ہال، نی مارا رضا بدیئے، ہدا ءِ باہوٹ ءَ۔